گندا وتی گل زمینہ دلا لاڑکایا چ گھر میں جبینہ کھایا آسمان داشت منی سرزمینہ من برے چاں یہ بجنا تو ارماں یہ سوزاں تو سوز ماں یہ درداں تو ہندو یہ شان است درماں کہیں کاغذیں بلرزاں تو پماں منی مرگ بجنا چھ موت کے بیاراں کہیں کاغذیں لن کہیں نگ رہیں دست بکرزاں پماں کہ داد شہارا نگنداں کسی کے بکن درداں درمان منالاں چھ سوکا چھ درداں باپا ادا تل وسی زند پا یک ترمپی آپا منالاں چھ سوکا چھ درداں باپا ادا تل وسی زند پا یک ترمپی آپا ادا گریوگے شد گو ہمشاں میں لاپا پمشکا منالا چھ درداں باپا چیا تل وسی زند پہ یک ترمپی آپا چیا تل وسی زند پہ یک ترمپی آپا چیا گوشن گریوگ پہ ہمشاں میں لاپا دلا چون نیاراں سرا چون نچنڈاں ارے دن کد زند مانی کیوں چانو گو ونڈاں بیاراں کہیں کاغذیں لن کہیں نگ رہیں دست بکرزاں پماں کہ داد شہاراں یا درد بیماراں یا پمن یعنی کہ دعائے بلوٹاں کہیں نگ رہیں دست یہ دردن شہازی پٹو پراہیں وڈاں شہیدانی ہونو شہیدانی ہڈاں یہ درد ترانج بنداں چو ورنائیں گڈاں جگر برنے درداں چپیما بگڈاں یہ درد ترانج بنداں چو ورنائیں گڈاں جگر برنے درداں چپیما بگڈاں وتی درد بارا قیام بلڈاں ہست منی غم کئی گونڈلے چم پھمن ہر سگوارا منی راہ چارا کہ چوت شزارا منی تاس پہ بچ منی تنگ گویں برات منی سیاد وارث منی دوست دوزوا کہ چوا شزارا چہکانی ترسا چگرکانی گرسا نیا جوست پرسا کہ باریں کجاشو اگاریں رمگ میں کہ گرکان چپراں کوہو دمگ میں منی راج مستر مبازار میادی منی مسترین سر پدا کی بہابت منی راج مستر منی راج حاکم کے دوزو لبورن منی راج حاکم کے دوزو لبورن کہ ہر شر و شر خلاگاں گورن چا گوشاں یہ کرن چا چماں یہ کورن منی ملک حاکم کے دوزو نگل دا سپاں کا ببندی طلاں کا بجھا